مسلمانانو زبا خبره واوره مرګی را روان ده کده دی خبرو ارمانونه دی خلقو نه کو بیا بزنه اسلام دی په ختمه دو دی منځونو ته اسلام نه وای چې دی باندې خوشاله نشي دا به تاته چا ویلی منځونه اسلام تشه دا سوچ مو نه کی چې په صف اول کې منځ کوي او ګیره د خخ کوله پرخه دا او بریتونه دی بالکل داسې صفا کړی دی لکه ایرپورټ گرد غبار پہ نہ پریک دے خو خوا کی گوانڈی گوانڈے خزا ماشون بودا دلوگی مری سوال کوی تا چرگان خطے کدا منزی تا نہ پا تانی واقست بیا با ما رب نہیں پہ جندلے بس بیا با چھ تا سو پہ جندلے دے اگا با بیا صحیح ربی ما با بیا بلکل غلط پہ جندلے ستا رسول اللہ پسے پدے ملک دندناتے ہوئے ستا ملک کے کچری امی سڑے دا پیغمبر نوم بھی زتا واخلی وی کافر دے دے داس کہنا دا ستا ملک کے امی سڑے کا قرآن مجید تا صرف اشارہ قدر دا سے اکڑا وی گستاخی اکڑا خستا پا ملک کے چکل قانون دا گستاخی پسر کی چاگی تا پٹکے ہو او مدرسے نا سند والی پا مخ گیره پریگ دی پا سر پٹکے ہوئی نو دس ایڈی سارا او سرٹیفیکیٹ ور سارا دے دے پیغمبر پسی ہر چوی دی دا با پا ممبر ناس بھی دندناتے ہوئی بوئی چھ زمنگ رسول اللہ بی بی عائشی سارا دنو ہو کال پا عمر کے وعد شوئے ہو بیا دا تا گستاخی علکہ دا تو پک دی سنگا جیلے سس تیرا سارا علکہ تو پک دی پوگ دی لے سس تیرا سارا که امی سڑی خبر اکڑا کافر ہے و مولا بوئی چه قرآن کی مسئلے ٹولے دا خطو ہے چه قرآن ناقص تے تا کافر کی دے وئی چه ناقص تے دا سرا چه شہدے لیسنس تے ستا پا ملک لیسنس تے دا کفر چه چوکی واخلی اگر تا چوک ربم نشت ستا قوم ستا ملک ازادی دا چی مولا پا ممبر سوائی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطالب دا عائشہ مطالب دا خدیجہ مطالب صرف نور تکیگ دا چی حدیث دے چی شہر ہے حدیث دے یر رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا یوش پکی نہو پی بیانو باندے راتا شوئے ہو ہر یوی سر قروانے کڑے ہو بے غسل نکولو بے پاخر کیو غسلو خزی سر دشپی قروانے شوئے دے ندے شوئے دے دی پتا چاہتا لیں تا سوریفری ادروے زان لہا چی تیش مارا شتا ریفری ریفری ہوتا ہی کچا گچی غش ماری ایمپائر دا نمہ نہیں ری گی ایمپائر ادری گی نہو بے بیانو باندے رسول اللہ وگرزے دا غسلے و نکر طولو سر قروالے وک سہاری و غسلو کو پتہ چاہتا ہو لگی دا چی دی کٹی تننو تا رسول اللہ داو گا تا پتہ چاہتا ہو لگی دا رسول خدا خبری ویلی دی چی دا نجید خز خبری چوک چاہتا خیدہ بے حیات زمان پیغمبر ویدی او دا رسول بی بیان خدا خبرہ صحابی تا پتا چنگا ہو لگی پا دی تورش پت سوک والا رو چی سارا نئے کولا زدمر خوبے اگوری چی دیکھو تینا رو تو دیکھو تینا رو تو او دن نئے چوکڑل دا پتا چاہتا نشت دا مولا تا سرٹیفیکٹ چاور کڑے دے نو باہر حال دے امت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرے خود اللہ تعالی پرے خود یرے جی پلن کی امام صاحب دا لکلی دی یرے جی دا دا شیخ دے دا مفتی دے دا پیر دے دا ملنگ دے دا میاں دے دا بچا دے دا پلانے دے مسلمان تبکل رب در رب خبر پی بقید حدیث جوڑ کرے اللہ اسے رسول اللہ فرمائی لی دی چھ پا فارس کے بھائی او سڑے پیدا کی گی دا سے جوانان با پیدا کی گی چھ کچھری دا دین آسمان کی بھی مندے را بستیش ارمان دے چھ امیان اللہ کو نزان خبرہ والے
چې علما څڅوي حدیث جوړ کړي دی وی رسول الله فرمایلی دی چې ابناء فارس ایرانیان ابناء فارس چاته وی ایرانیان او فارس ته ایران ته فارس وی داربه پنجابت چې د ایران خلق تمره لوی زهانت والے دی کچری دا دین برا پا آسمان کے وے ہم حقیبہ حاصل کرے وے تو مطلب پیغمبران دی بربرنا وحی شوکا سی لئی وحی چالا رازی آسمان نا دین چالا رازی دی روایت کی ہوئی چھ ایرانیان کچری دا نوی ایرانیان انہوں نے برات لے اللہ وی دین آیا را جیتا دین خود فارس خلق مراد دی چو کوئی امام بخاری کی مراد دی چو کوئی امام ابو حنیفت مراد دی خاجی رسول اللہ وی چی دا سی خلق پیدا کی گیا خود رسول اللہ سر بی علم غیب ہو تا خود پا قرآن کی چگی وی چی غیب ہو علم چاہتا دی چی پیغمبر تا پتا و چی پی ایران کی بدا سی وقت پرے پیدا کی گیا دا خود پیغمبر تا علم غیب شتا کنشتا بے خود تاویزگر چی وی چی پتا چا تاویز کرے بے خود ٹک ہوئی چھے رسول اللہ تا دا پتا ہوا چھے فارس کی ایران کے بدا سے خل پیدا کی او چھے تو ہوئے چھے دا ٹک دا نو بیا چھے دا مولیان ہوئی چھے ارے جی ما تا پتا لگی چھے پتا چاہتا ویس کرے دے ما تا پتا لگی چھے پلن کی قبرستان کے خخت ہے تو ہوتے چھے تو خکا پیر شو علم غیب خوالا سر ہے نو تا خوصی و ساتمخ کے لئے چھے رسول تا و رسول دا پشگوئی کرے نو پیغمبر بیا غیب و باندی پویدلو والا شکا نشا زکا بریلیان وی چی ما کانو ما یکون علم ورسر دستا دا دی روایاتو پا بنیاد دقا سوچ یهودو کیو دقا سوچ بریلیانو کی دے چی بریلیان خپل پیران عبدالقادر جیلانی اسمان تا رسوی ورطا بیا کافر ولی وائی دا گو خون بلا چا گناہ نشتا دستای بریلیانو خمدا گناہ دا چی وی عبدالقادر جیلانی دمرا لوی سڑے ہو چی برا محمد رسول اللہ اللہ نا پختنا اکرا چی دا عرش کی دلتا چوک ودہ دے وی اللہ و توی چی بیا رسول اللہ تیوی رست ہوئی چی تا دل قادر چی لا دے کروی چی نستا خیرشتا و نظم آخر دا خبری کتابونو لکلی دی چی رسول اللہ وی چی معراج تا خطل ہو انت عبدالقادر جیلانی پروتو اللہ عبدالقادر جیلانی پیدا اغینا چو سوا کالا رستو پیدا کی گی خبرا ہو دو اخ مولا چی ستا چا خواہ دا برا خیجاوی یار پوٹ ستا لاز کے دے کما تیارا چی برا خیجاوی اگا خیجاوی چا دے امام ابو حنیفہ تیارا ہو خیجاولا چا دے امام بخاری ہو خیجاولا چا دے عبدالقادر جیلانی ہو خیجاولا چا دا غلام احمد قادیانی او خجوالا چا دا مسیلمۃ الکذاب او خجوالا چا دا دیوبند وغلا او خجوالا چا دا بریلیت والا چا دا وحابیت والا چا دا پنج پیریت والا خلق دا طول زمینی ٹانگی دی چی شیدی زمینی ٹانگی دی جو دا خود سر دینا دا یو شیم برا نشی رسے دے برا اختیارات و خکتا اختیارات و اقتدار صرف اور صرف چا سر دے دقا بس دین تشریح دے نور سے تشریح نیشتے مغولو کی یو مین دے چی تلری کی بل سپاتی کی دا اسلام چی چمر خوبیانی دی تولو نا قربان خوچ دا خوبی پکنو دا اللہ لوی نور ایوہم کار ندی بیا نفلو نا کار کئی ندی بیا دسو نا کار کئی بس تیری خبری دی منبر و محراب کی وقت سے ہوا ہے۔